بارغان ئامان تۈرمىگە سولايدۇ دېدىم-دە مەن. ئاغزىغا تۈركىستان دېگەن گەپمۇ كەلمەيدۇ دېگىنە. بىزنىڭ ئانا يۇرتىمىز، مۇقەددەس زېمىنىمىز. ئەڭ مۇھىم مەسىلە ماۋۇ بولغاندىكىن، بىز مۇ يەردە قۇرۇق گەپ ئولتۇرماي، ما مەسىلىنى پاراڭلىشىلى. ياخشى، ئۆزۈڭنىڭچۇ، ئۆزۈڭنىڭ ياخشىمۇ؟ ياخشى، ياخشى. ئاللاغا شۈكۈر. ھە، نەدە يوقاپ كەتتىڭلار ئىككىڭلار؟ ھە، شۇ بۈگۈن ئازراق بىر ئىش بار ئىدى، شۇ تېگى قىلىدىغان، شۇ ئىشنى قىلدۇق. شۇ ھازىر ئۆينىڭ يېنىدىكى ئاشخانا تاماق يەپ ئولتۇردۇق. كېلىڭلار، تاماق يەپ قوياي، بىللە يەپ كېتىلى. ئاشخانا بولسا تامام، يەۋېرىڭلار، بەس بولدى. بىز ئۆيگە بېرىپ تاغام يەيلى. نېمىدە مېنىڭ قورسىقىم ئاچ، مۇنداق بىر نەرسە يېگۈم كەلمەيدۇ. دەپ قويۇڭ، قايتىپ تۇرسۇن. بولدى ئەمدى، ئۇ گېپىمنى قويۇپ، قايتا، قايتا. نېمە بولدى؟ بۈگۈن خەرىتىگە قاراپ قاپسەنغۇ؟ تېلېفونۇڭنى تاپالمىدىڭغۇ ئۇ خەرىتىنى؟ قاراۋاتىمەن ئاداش، قاراۋاتىمەن. سېغىنىش ئىچىدە قاراۋاتىمەن. شەرقىي تۈركىستانىمىزنىڭ خەرىتىسىگە قاراۋاتىمەن. مانا بۇ بىزنىڭ ئانا يۇرتىمىز، مۇقەددەس زېمىنىمىز. ئاتا-بوۋىلىرىمىزدىن بىزنىڭ نومۇسىمىزغا، شەرىپىمىزگە، ھاياتىمىزغا ئامانەت قىلىنغان ماكانىمىزغا قاراۋاتىمەن. مەنمۇ شۇنداق سېغىنغانتىم ئاداش. ھە ئاداش، سەنمۇ بۇنداق دەپ كۆڭلۈمدىكىلا گەپنى قىلدىڭ. قاچانمۇ كېتەلەيمىز شۇ ۋەتىنىمىزگە، ھە؟ ھەي، قارىمامسىز بىلىڭمۇ، ئۈرۈمچى، قەشقەر، خوتەن، ئاتۇش، ئىلى، تۇرپان، قۇمۇل. دائىرىلىرى شۇنچىلىك كەڭ، شۇنچىلىك كەڭ. شۇنداق، شۇنداق گۈزەل. قارىغانسېرى يۈرىكىم ئېچىشىپ، يۈرىكىمنى تاتىلاۋاتقاندەك، بىر پىچاق تىلىۋەتكەندەك بىر ئازاب ئىچىدە قاراۋاتىمەنغۇ. قاچان قايتالامىز شۇ ۋەتىنىمىزگە، ھە؟ ئىنشائاللا. ئەسسالامۇئەلەيكۇم. بايام تېلېفون قىلسام، ئەتىگەن رۇخسەت سوراپ بىر يەرگە بارغانتۇق دەپ شۇنداق دېدىڭ ئاداش، نەگە بارغان؟ ھە، شۇ نەگە باراتتىم ئاداش، شۇ يەنە تۇتۇلۇپ قالمىغانكىن. شۇ ئازراق يېرىم كۈنلۈك ئىش باركەنتۇق، شۇ مەكتەپتىن رۇخسەت ئېلىپ شۇ ئىشلەپ كەلدۇق شۇ. ئۇندا ئىشلەيدىغان ئىش بولۇپ بىزگە دېمەمسىلەر، بالىلار، ۋەزىيەتنى ئۆزۈڭلار بىلىسىلەر، ئۆيدىن چىقىپ كەلمىگەندىن كېيىن بىزمۇ ئىشلەۋاتىدۇق. داۋاملىق چىقمايكەن دېگىنە شۇ. چىققان چاغدا دەڭلار. بىر ئىشلەيمىز بىزمۇ. ئاداش، بۇ خەرىتىگە قاراپ ئولتۇرۇپ كېتىپسىلىغۇ. ھە، شۇ ئاداش، ۋەتەننى سېغىنىپ قاپتىكەنمەن، شۇ قاراپ ئولتۇردۇمغۇ. ھە، قەدەم يۇرتۇڭنى تاپالدىڭمۇ يا؟ تاپتىم. قاچانمۇ ئازاد بولا، ھە؟ قاچانمۇ قايتامىز، ھە، ۋەتەنگە؟ بارلىق تۈركىي مىللەتلەر ئۆزىنىڭكى مۇستەقىللىقىنى ئېلان قىلىپ، ھازىر مانا ئۆزىنىڭ گۈزەل ھاياتىنى ياشاۋاتىدۇ. بىزنىڭ ئاتا-بوۋىلىرىمىزمۇ ئەينى ۋاقىتتا ئۆزىنىڭ قان-تەر بەدىلى بىلەن شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنى قۇرۇپ، شۇ ۋاقىتتا پۇللارنى، پاسپورتلارنى باستۇرۇپتىكەن. كېيىن مۇشۇ زالىم خىتايلارنىڭكى بىزگە زۇلۇم قىلىشى، بىزنى باستۇرۇشى بىلەن بىزنىڭكى شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىمىز قولدىن كەتتى. بىزمۇ ھازىرغا قەدەر زۇلۇملارنى چېكىۋاتىمىز. مېنىڭ مۇشۇ يەردە مېنىڭ كاللامدا ئۆتمىگەن بىر مەسىلە بار. نېمە ئاداش، نېمە مەسىلە بار؟ مۇشۇ خىتايلار بىزنى باستۇرۇۋالغىلى ھازىر 68 يىل بوپتۇ. مانا بىزنىڭ خەلقىمىز مانا مۇشۇ قەدەر زۇلۇم، خورلاش، ئېزىلىشلەرگە قانداقمۇ چىدىغاندا؟ ئاشۇ خىتايلارنى ۋەتىنىمىزدىن قوغلاپ چىقىرىش ئۈچۈن بىر تۈركۈم تىرىشچانلىقلارنى قىلغان بولسىمۇ، ھەممىسى نەتىجىسىز بولۇپتۇ. بۇ خىتاي تارىختىن بۇيان بىزنىڭ شۇ ئىدىيىمىزنى بۇراپ، بىزنىڭكى كىملىكىمىزنى ئۇنتۇلدۇرۇپ، تارىخىمىزنى ئۆزگەرتىپ، شۇ بىرسى بىرسىمىزگە، بىرسى بىرسىمىزنى دۈشمەن قىلىپ، ئۆزىمىزنىڭ يېغىدا ئۆزىمىزنى قورۇپ، ئۆزىمىزنىڭكى گۆشىنى ئۆزىمىزنى يەيدىغان ھالەتكە چۈشۈرۈپ قويغاندىن كېيىن، بىزنىڭ ئەھۋالىمىز شۇ تا ھازىرغىچە مۇشۇنداق ئۆتۈپ كېتىپ بارىدۇ بۇ مىللەتنىڭ ئەھۋالى. توغرا دەيسەن، ئاداش، توغرا دەيسەن. ئاددىيسى، بىزنىڭ ئۆزىمىزنىڭ بايرىقىنىڭ بارلىقىنىمۇ، ئۆز دۆلىتىمىزنىمۇ، ھەتتا كىملىكىمىزنىمۇ بۇ نىجىس خىتاي ئۇنتۇلدۇرۇۋېتىپ بارسا، ھەتتا ئۆزىمىزنىڭ كىملىكىنى ئۆزىمىز تونۇيالمىدەك ھالەتكە كېلىپ قالدۇق بىز. ئۇنداق بولغاندىكىن بىزنىڭ تا بۈگۈنگىچە مۇشۇنداق بىر ئەھۋالغا كېلىپ قېلىشىمىز نورمال ئەھۋال ئەمەسمۇ؟ شۇنداقلا ھازىرچۇ تېخى بالىلار مۇشۇ خىتايلار بىلەن ئۇيغۇرلارنى مەجبۇرىي ھالەتتە توي قىلغىلى سېلىپ ھازىر. خاتالاشمىسام، بىر ئىككى كۈننىڭ ئالدىدا ئاڭلىدىم بۇ خەۋەرنى. بىزنىڭ ما جەنۇب تەرەپتىغۇ، ئەمدى ئۇ چەت تەرەپتە كەتتى باردى. ئەمما ما بىزنىڭ شەرقىي تۈركىستاننىڭ پايتەختى بولغان ئۈرۈمچىنىڭ مۇشۇ ئەتراپىدىكى جىنسار، ما گۇچۇڭ تەرەپتە بار ئەمەسمۇ؟ ئاشۇ يەردە مۇشۇ خىتاي كادىرلىرىنى ئۇيغۇرلارنىڭ ئۆيىگە يەرلەشتۈرۈۋېتىپتۇ ھازىر. ئويلاپ بېقىڭلار، بىزنىڭ ئۇيغۇر مىللىتىمىزنىڭ تىلى، يېزىقى، بۇ بىر نەرسە يوقىلىپ كەتتى ھازىر. بەرىبىر ھازىر ۋەتەندە ئۇنداق ئۇيغۇرچە دەيدىغان نەرسىنى قويمىدىغۇ خىتايلار. بۇنداق كېتىۋەرسە ئۇيغۇر مىللىتى خىتاينىڭ مەڭگۈلۈك قۇلىغا ئايلىنىدۇ. بىر مىللەت، يوغان بىر مىللەتنى، يوغان بىر دۆلەتنى يوق قىلىۋەتسە، بىز ئەتە-ئۆگۈن ۋەتەنگە، ۋەتەن ئازاد بولغان چاغدا بارساق، بىزنىڭ ئۇ يەردىكى قېرىنداشلىرىمىز بىزنى تونۇمىسا، ئويلاپ بېقىڭلار. بۇ ئېچىنىشلىق بىر ئەھۋال ئەمەسمۇ؟ قانداق گەپ بۇ؟ خۇدايىم، توۋا دېگىنە ئاداش، توۋا دېگىنە. توۋا دەيمەن، توۋا، توۋا، مىڭ توۋا دەيمەن، ئەمما لېكىن جېنىم قېرىندىشىم، ئۈچەيدىشىم، ئۆپكىدىشىم، دىندىشىم، مىللەتدىشىم، ئىچىمدىشىم، ۋەتەندىشىم. بۇ مەسىلە ئاددىي مەسىلە ئەمەس. بىز بۇ يەردە ئولتۇرۇپ، ئۇ مىڭ ئېغىز پاراڭلاشقان بىلەن شەرقىي تۈركىستان ۋەتىنىمىز ئۆزلۈكىدىنلا بىر كېچىدە ئازاد بولاپ قالمايدۇ. بىز ئوقۇغۇچى بولۇش سۈپىتىمىز بىلەن ئۆزىمىزنىڭ بۇ داۋاغا قانچىلىك، يەنى نېمە ئىش قىلىپ بېرەلىگەنلىكىمىز، نېمە ئىش قىلىپ بېرەلىگەنلىكىمىز ھەققىدە ئويلىشىشىمىز كېرەك. ئۆزىمىزنىڭ بىر كىشىلىك ھەسسىمىزنى قانداق قىلساق قوشالايدىغانلىقىمىز ھەققىدە ئويلىشىشىمىز كېرەك. ئەڭ مۇھىم مەسىلە ماۋۇ بولغاندىكىن، بىز بۇ يەردە قۇرۇق گەپ ئولتۇرماي، ما مەسىلىنى پاراڭلىشىلى. ئەكىلە ئاداش. قانداق، خاتا دېدىممۇ يا؟ ئۇستا گەپ قىلغان بولدى. توغرا گەپ قىلدىم. ناۋاتتا گەپ قىلدىڭ ئاداش. ئاللا رازى بولسۇن. بىز شەرقىي تۈركىستاندىكى زۇلۇمنى، زالىم خىتايلارنىڭ بىزنىڭ خەلقىمىزگە، قېرىنداشلىرىمىزغا قىلغان قىلمىش ئەتمىشلىرىنى بىر باشقىلارغا بىلدۈرۈپ قويساق بولدى. قانداق دېسەڭلار، نۇرغۇن تۈركلەر بىزنىڭ شەرقىي تۈركىستان توغرىسىدا ھېچقانداق بىر مەلۇماتقا، شەرقىي تۈركىستاندا بولۇۋاتقان زۇلۇملاردىن جىقلىرى خەۋەرسىز. سىلەر ياشاۋاتامسىلەر ھازىرغىچە دېگەن تۈركلەر بار ئەمەسمۇ ماڭا؟ ھەتتا دوغۇ تۈركىستان دەپ بايراقنىڭ نامىنى دېسەكمۇ، ھەتتا دوغۇ تۈركىستاندىن دېسەكمۇ بىز تاجىكىستان، قىرغىزىستان دەپ ما باشقا بىر يات دۆلەتلەرنىڭ گېپىنى قىلىدىغان تۈركلەر بار. تۈركمەنىستان دەپ ئويلايدىكەن، يەنى ئۇقمايدۇ يەنى. ئۇقمايدۇ، ئۇقمايدۇ. ما بىزنىڭ مەكتەپنىڭ مۇدىرى بىلەن بىر چاغ پاراڭلىشىپ قالدۇقچۇ، ئەمدى بىزنىڭ ۋەتىنىمىز توغرىسىدا ئازراق سۆھبەت قىلىپ بارغان. ماڭا دېدىكى، بۇ بەزەن مەسىلىنى چۈشەندۈرگەندىكىن، سەن ۋەتەن قايتمامسەن، ئاتا-ئاناڭنى سېغىنمامسەن دېدى-دە. چۈنكى بىز تەتىلدە قايتىپ باقمىغاندىكىن ۋەتەنگە مۇنداق قاراپ، ئۇلار بىزنى ئەمدى داۋاملىق كەينىمىزدە كۆزىتىپ تۇرغاندىكىن مەكتەپنىڭ مۇدىرلىرى. دەپتىمەن، يەنى مەكتەپكە بارالمايمەن، بىزنىڭ ۋەتەنگە بارالمايمەن. ۋەتەندە مۇنداق، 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 مۇنداق زۇلۇم بار. خىتاي بىزگە زۇلۇم قىلدى. بارغان ھامان تۈرمىگە سولايدۇ دېدىم-دە مەن. دېسەم، يەنى چىرايى دېگەن قان قالمىدى، ھەيران قالدى. ئۇقمايدىكەن، خەق ئۇقمايدىكەن. ئۇيغۇرنىڭ ۋەتىنىدە نېمە بولۇۋاتقىنىنى خەق ئۇقمايدىكەن تۈركلەر. شۇڭا بىز بۇنى چۈشەندۈرۈشىمىز كېرەك. يەنى نەمىنە تۈرك، يۇرت، يۇرت تۈركلۈك ئاڭلىتىشىمىز كېرەك بۇ مەسىلىنى، بالىلار. دېگىنىڭغۇ توغرا ئاداش بولمىسا. بۇ كۆرگەن، بىلگەن، تونۇش-بىلىشلەر، ساۋاقداشلارغىمۇ، ساۋاقداشلارغا ئاڭلىتامىز. لېكىن بۇنداق قىلساق ئۈنۈم ناھايىتى چوڭ، ياخشى بولمايدۇچۇ بۇنى. بىز ناھايىتى بىر ئۈنۈم ناھايىتى ياخشى، چوڭراق بولغان بىر ئىش قىلساق بولاتتى. ھە، ئۇنداق بولسا مۇنداق قىلايلى. مەن ئۆتكەندە تۇتۇق بۇغراخان كىتابخانىسىدا بىزنىڭ مەخسۇس مۇشۇ شەرقىي تۈركىستان توغرىسىدا زۇلۇمنى ئاڭلاتقان بىر كىتابنى ئۇچراتقان. ئۇ كىتابنىڭ ئىسمى، ھە، ئاسارەتتىكى دوغۇ تۈركىستان. تۈركچە كىتابمىكەن؟ تۈركچە كىتاب. ئاشۇ كىتابنى ئېلىپ ئەتراپىمىزدىكىلەرگە مۇشۇ مەكتەپ، مەكتەپلەرگە تارقاتساق، مېنىڭچە ئۈنۈم ناھايىتى ياخشى بولىدۇ. ۋاي، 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 ئاداش، ئاغزىمدىن نېمە ئۆتمەيدىلا، ئاداش، بىر شەرم قوي. ھە؟ مۇقەددەس. ۋاي، ماڭا ئالتاغىنا سەن ئۇقمامسەن، پەيغەمبىرىمىزنىڭ زامانىدا پۈتۈن ساھابىلەر بىر زەپەر قازانغان چاغدا، يا بولمىسا بەك خوش بولۇپ كەتكەن چاغدا بىر-بىرسىنى قۇچاقلاپ سۆيۈپ قويىدىكەنتۇق. مەن مانا شۇندا ئىلھام ئالدىم. چاقچاق قويدۇم. ھە، دادىمەمسە. ماڭا بالىلار تۆتىمىز بېرىپ قايتا مۇنىغا، ئاشۇ كىتابنى تېپىپ، تۆتكە بۆلۈنۈپ، ئالدىمىزغا ئۇچۇرغان تونۇشتۇرىلى كىتابنى. بولا، بولا، يەر چاپالماي. ساپىس كارتىڭ يوق، ھە؟ مەندە پۇل يوق، باسسىلەيچۇ. ھە، سەندە پۇل يوق، بايىم. ھە، ئوقۇغۇچى بولغاندىن كېيىن ئىشلەپ كەلگەنلا باسسۇن، خۇدايىم تۆۋە. بىر ئىشلىگەندىن كېيىن ئىش قىلمايمىز. دوپپا، دوپپا. كىچىك يا، كىچىك. ھە، مۇشۇ كىتاب شۇ. مانا، ئېلىڭ. دەرھال. سىزمۇ ئېلىڭ مانا. ھەممىنى ماڭا تۇزاق قىلماي. ئەجەب يا. كۆتۈرۈپ كەتمىسەم، ئىزنى كۆرسەم، مانا، مانا، ئىزنى. قاراڭلار، بۇ ئىككى مىكروفون بار. شۇ ئاساسلىقى بۇ كىتابتا ئاداش، بىزنىڭ مانا شەرقىي تۈركىستان توغرىسىدا بارغۇ، ھازىرقى زۇلۇملارنى ئېنىق گەۋدىلىك قىلىپ، ناھايىتى ئىخچام ئىپادىلەپ بېرىدۇ. ما خىتاينىڭ كۆچۈپ كەلگەن ۋاقتىدىن بەرگەن. ھە. مانا، مانا ناماز ئوقۇپ قويمىغان ئىشلارنى ھەممىسى چىقىپ. مەسچىتنىڭ ئۈستىدىكى بەلگە قاراش، ما سىزدىن بار يا، مەندىكى مانا. ئاشۇ بەلگىدىن دەپ. قاراڭلار، مەسچىتكە كىرىش كىنىشكىسى دەيدۇ. ئە، بالىلار، ئەمىسە مانا مۇنداق قىلىمىز. ما قولۇڭلارغا پاتقىنىچە، مەن ئالدىم، مانا قولۇڭلارغا پاتقىنىچە ئېلىپ، ئىنشاللا، ئالدىڭلارغا ئۇچرىغان ئاشۇ تۈركنىڭ ھەممىسىگە تونۇشتۇرۇشقا. ئازراق تونۇشتۇرۇپ، تارقىتىۋەتسەك تۈگەيدۇ. بىز بىر ماڭغان پېتىم ئالدىڭغا ئۇچرىغان يەرگە توشۇپ. قانداق قىلىمىز؟ بۇنى ھەممىسىگە تارقىتىۋېتىلەمىز. ھەقسىزغۇ بۇ كىتاب، ھە؟ ھەقسىز. ئاكا، بىز ما كىتابنى ئالدۇق، ئاللا رازى بولسۇن ھەممىسى. ئاللاغا ئامانەت. ساقچىلىق ئىشىنى كۆرۈپ يېتىپ قالدىم. قارىتام بىلەن ئەرەپاتكە بولمايدۇ. مەن بىر تېلېفون قىلاي، بۇ تېلېفون باقاي قېنى. نەدىكى ئۇلار؟ تېلېفون ئالمايدۇ بۇلار، ئۇلانمىدى. تاماق يۇرتقا قاچتۇرۇلدى بولمىسا. ئۇقماندىكىن بەلكىم. ئەمدى قانداق قىلىمىز ئەمدى مانا؟ بۇ تۈركىستان تانتان. قارا. ئالمايدىكەنچۇ. ۋاي، ۋەئەلەيكۇم ئەسسالام. ياخشى، ئۆزۈڭ چارداش قانداقراق؟ ياخشىما؟ ئاداش، نېمە بار، نېمە ئىش قىلىسەن؟ Doğu Türkistan tanıtan, Doğu Türkistan'daki Çin zulümlerini tanıtan bir dergimiz abi. Şöyle okuyabilirsin. Şu anda Doğu Türkistan'da şey, dile getirilemez son derecede bir baskı var. Onu anlatan. Ben okurum. Çok teşekkür ediyorum. Rica ederim abi. Allah razı olsun. مۇشۇلارنى بار قارا. ھە، شۇ. ئۆزى كېلىپ ئەپ كەتتى. قانداق ئاداش؟ نېمە بۇ؟ بۇرادەر، بىزنىڭ ۋەتەندە بولغان زۇلۇم، خىتايلارنىڭ بىزگە قىلىۋاتقان زۇلۇمى. ئاداش، سەن نېمە ئىش قىلىپ يۈرسەن؟ تۇيۇقسىز ئۆزگىرىپ قاپسەن. بۇرۇن بۇنداق ئىش قىلىش ئۇياق تۇرسۇن، يېقىن بارمايتتىڭ، نېمە ئىش قىلىپ بۇنداق يۈرسەن؟ ئاداش. ئۆزگەردىم، مۇشۇ ھالىمغا شۈكرى ئاداش. بۇرۇن ئۆزۈمنى، ئۆزۈمنىڭ كىملىكىنى بىلمەي يۈرۈپتىكەنمەن. ھازىر ئۆزۈمنى، ئۆزۈمنىڭ كىملىكىنى مەجبۇرىيدىن ئېسىتىدىم ئاداش. شۇنىڭ ئۈچۈن شۇ. ئاداش، بۈگۈن كىتابتا نەچچە سائەت تارقاتتىڭ؟ خېلى جىق تارقاتتىم، مانا شۇ ئىككىسى قالدىغۇ. مېنىڭ خېلى جىق ئېشىپ قالدى بۈگۈن. ھە، راست قارا. بۈگۈن كىتابنى تارقاتسام، بىرسى كەپتۇ يېنىمغا. كىتابنى مۇنداق ۋاراقلاپ، ئىچىنى ئېچىپ كۆرۈپ باقىپ، ئۇكىلىرىم، قىلىۋاتقان ئىشىڭلار خېلى ياخشى ئىش. ئەمما لېكىن بىز بۇ يەردىن سورالمايمىز دەيدۇ. شۇڭا ئاغزىغا تۈركىستان دېگەن گەپمۇ كەلمەيدۇ دېگىنە. شۇڭا ئۇنداق بولسا ئاكا، بىز بۇ يەردىن سورالمىساق نەدىن سورىلىمىز؟ بىزنىڭ شۇ دوۋۇ تۈركىستاندا، شەرقىي تۈركىستاندا زۇلۇم چېكىۋاتقان ئاچا-ھەدىلىرىمىز، ئىنى-ئاكىلىرىمىز، ئۇرۇق-تۇغقانلىرىمىز، ئاتا-ئانىلىرىمىز شۇ يەردە زۇلۇم چېكىۋاتسا، شۇ زالىم نىجىس خىتاينىڭ زۇلۇملىرىدا تۈرمىلەردە قىينىلىۋاتسا، بىز شۇ مىللىتىمىزدىن، ۋەتىنىمىزدىن، زېمىنىمىزدىن سورالماي، ئۇنداق بولسا نەدىن سورىلىمىز ئاكا دېسەم، ئۆزىنىڭ گېپىنى قىپلا يۈرىدۇ دېگىنە. ئۇنى دېسەم بۇنى دەيدۇ، بۇنى دېسەم ئۇنى دەيدۇ. شۇنداق زېرىكتى. ئاداش، بۇنداق قىلساڭ ئۆيۈڭدىكىلەرنى، ئۇرۇق-تۇغقانلىرىڭنى بالا قىلىسەن. بۇنى ئويلاپ باقساڭمۇ؟ بۇنى قىپلا قويغاندا ئىش پۈتەمدۇ سەنچە؟ مەقسىتىمىز ئەمدى ۋەتىنىمىز ئۈچۈن بىر كىچىككىنە بولسىمۇ ئۆزىمىزنىڭ قولىمىزدىن كەلگەن ئىشنى قىلىپ باقايلى دېيىشتە. توغرا ئاداش. ئەمدى قارا، ھازىر سەنمۇ قىلمىساڭ، مەنمۇ قىلمىسام، بىز ۋەتەندە نۇرغۇن ئىشلارنى كۆردۇق، ناھەقلىقلارنى كۆردۇق. شۇ ئاكا-سىڭىللىرىمىزغا، ئاچا-ئىنىلىرىمىزغا قىلىۋاتقان شۇ زۇلۇمنى شۇ ياشاپ، مۇشۇ ناھەقلىق چىدىماي چىقتۇق. ئەمدى بىز يەنە مۇشۇ يەردە بىزنى خىتاي ئانى خوتەندىكى، مانى خوتەندىكى ئۆيىمىزنى شۇنداق قىلىۋاتىدۇ دېسەك، بىزنىڭ ئەۋلادلىرىمىز، كېيىنكى ئەۋلادلىرىمىز، بىزنىڭ ئىستىقبالىمىز، ۋەتىنىمىز بىراقلا قولدىن كېتىدۇ. ئۇنىڭكى تېخىمۇ بەك زۇلۇمدا قالىمىز ئاداش. بۇنىمۇ قىلالمايمىز. ئەتە-ئۆگۈن خىتاينىڭ سىياسىتىگە قارىساق، ئۇ ۋاقىتتا يا ۋەتەنگە قايتالماي، يا بۇ يەردە خىزمەتچى تاپالماي، ھېچبىر ئىشتىن نەتىجە قازانماي، بۇنى ئويلاپ باقىڭ. سۇلتان بولۇپ خان ئۆتكەن، ئۇيغۇرۇم سەن جاندا. ئالەم شاھىت بولغانتى، سەن تارىخنى يازغاندا. سۇلتان بولۇپ خان ئۆتكەن،